يهون هذا يدين حيز ولا من يفوي قرآن فري فارنين جمهور العلماء ولا هذا حيز ولا من يفوي نفاس ولا من يفوي قرآن فري نفارين جمهور العلماء هذا عند الله لكن هذول علماء ولا محققين علماء ولا هذا حيز يد من يفوي نفاس يد من يفوي قرآن فتو سالة فري فارنين مكيازي طبعا أو جوالته فتو سالة فري فارنين نعم فري فارين كي الله فري فاردين خد एक حديث من الرسول صلى الله عليه وسلم ارشانا عارر مع عائشة رضي الله عنها تعب بيان قرد كان يذكر الله على كل أحواله هر حالة مزين هر وقت مزين رسول صلى الله عليه وسلم الله ذكر قريته طبعا ذكر معني قرآن آيات فاره بلك الله تبارك وتعالى قرآن شريف ذكر بله يا قرآن مزل توار إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون اللي باك دليل نمبر دليل يدين عارر مع عائشة رضي الله عنها تعالى زيتنك حيزين ذا وقت مد رسول صلى الله عليه وسلم رفعته حزقري بالله بلي رايل فالنبي خد زيتنك سنتاغوري حاضر عارر مع عائشة رضي الله عنها تعالى خد افعل ما يفعله الحاج هذه زدون هم غرب بكم غري فريبا غير أن لا تطوفي بالبيت تواف غرينا فريبا طبعا نمازر منا روزار منا إن أجر تولي خان طواف غرايو منا لكن حاجي غري فرده همون غري فره بوله هين تولي مينات عرفات مزدلفات زيفارين الله ذكر غري فره حاجي قرآن غري فره تولي حيز يد من يفوي قرآن غري فره حيز ولا من يفوي جنابت لير قياس غرون ينصينا في الله جنابت يديان وقتي حيز يديان غلام باتاي جنابت ولا يسالي نظر نزي هم فاكبري فارين حيز ولا يسالي نظر نزي هم فاكبري نفارين حيز يان الله تبارك وتعالى الحكم ليره نظر هنا اختيار نہیں جنابت مدين كسو نظر اختيار تاكين طيب أرجو حديث دي برشانك كان خيبو لا تقرأ الحائض ولا الجنب شيئا من القرآن حديث بترمذي شريف مدين علماء إجماعا بيقولون هدين حديث با ضعيف حديث با قوي نو حديث با ليري احتجاج لوانا ذا حديث با علماء بيقول متفقين دين ضعيف ديان الله اخوتا إباديان نجيون حوازين اختيار شيخ بن باز رحمة الله عليه تعين اختيار بالجيل بسم الله الرحمن الرحيم الحمد لله وصلى الله وسلم على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه أما بعد فقد سبق أن تكلمت في هذا الموضوع غير مرة في هذا البرنامج وبينت أنه لا بأس ولا حرج أن تقرأ المرأة وهي حائض أو نفساء ما تيسر من القرآن عن ظهر قلب لأن الأدلة الشرعية دلت على ذلك وقد اختلف العلماء رحمة الله يعني في هذا فمن أهل العلم من قال إنها لا تقرأ كالجنوب واحتجوا بحديث ضعيف رواه أبو داود عن ابن عمر رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال لا تقرأ الحائض ولا الجنوب شيئا من القرآن الألباني عند الله حضرت إمام مالك ابن تيمية الشوكاني آتوا يداسيا فصلى والله أعلم كي الله رسول صلى الله عليه وسلم خنو كير منا وجدين حي زيد ما يهور قرآن نفجو إنه منا وجد فانو ذا فولا دليل ذكر دين الغورين يانو خطا حنان رسول صلى الله عليه وسلم منا نو غرديان طبعا إن مكياج فرام مزين أو جوالة فرام مزين أما حيز ولا ما يهوين قرآن آتي درن نا جمهور العلماء بقوا مجمعين متفقين حيز يد من يهوين قرآن دورين فريبوك يلا الله تبارك وتعالى قرآن شريف ماذا فرمدين لا يمسه إلا المطهرون قرآن شريف ورين فاك منش دوري بدين خناكي دوري بدين أروه الرسول صلى الله عليه وسلم حديثات لا يمس القرآن إلا طاهر إجماع العلماء بقول مجمعين دين حيث يد من يفويه قرآن دوريا رفورين فريبو ولكن قرآن مكياز بتسال بإذن الله فريبو إخوتي يعني الله باير قرأ فردين أو بيان الله مربيان حيث ولا من يفوتو ذكر القرأ فرين بنزل الشمال آية الكرسي واتمنه لين يار بعدين قرآن واتمنه لين رمضان إن قيمة ماشوت إن رمضان فضيلة ولا ماشوت
চলে খতম দিতে মনে হয়, কোরআন হইতে মনে হয়, চলে আমরা মানা করি দৌলিন সদু সব হতো মেহরুম করি ফেলার মানা হন দলিল সারা মানা করি দৌলিন সদু সব হতো মেহরুম করি ফেলার চলে আমরা মা বোন আইন ধরেন এদু সব হতো মেহরুম না করি বল্লা বলিয়ারেন ইয়ান বয়ান করা যাদের হাইজ ওয়ালা মাইয়া ফইল কোরআন ফত্য সালে ফরি ফারে বিইذنিল্লাহ ওয়াল্লাহু আ'লাম।